جون انطوي هاو ار يو؟ انطوي هاو ار يو؟ الحمد لله. Congratulations to new contract, Antoy. Yeah, I'm good. I'm fine. Everything is okay. What's the duration of this contract, Thank you very Antoy? Much. Thank you. What is the duration of this contract? It's for... Yeah, it's for 2.5 season. I will start this season and complete the season. And after that, I have 2 more seasons. So it's for 2.5 seasons. Okay. Antoy, what was your ambition in Egypt? Well, first of all, I would say my ambition in Egypt was to help the club I would join to be the champions in Egypt, which is when I joined Ismaili, first I wanted to help Ismaili to win any trophy because I know it's been very long they won a trophy. So I wanted to help Ismaili to win a trophy, but unfortunately it didn't happen. And also for myself, I gave myself some aim to win the Gold Cane and the other stuff. And I think I did that last season, which I was the Gold Cane in Egypt. Yeah. Yeah, yeah. Did you face any problems since you have arrived until you left? How can you evaluate the period since you joined the Ismaili team from starting until now, John Antoy? Yeah, I will not say I faced any serious problems. You know, everything is about football. Sometimes you get some ups and downs in football, but for me, the time I spent in Ismaili here, I would say everything went all well with me. I didn't have any problem with any player. All the coaches I worked under, I had no problem with anyone. The management, the club president, everyone was good with me, and I was also good with everyone. So I didn't have any serious problem with Ismaili club. Yeah, yeah, yeah. I fear I might ask you, did you deliberately to be evicted during the last match, John Antoy? No, not at all. I didn't mean to do anything bad to get out of the team, no. For me, every game I play for Ismaili, I want to help Ismaili to win. So why must I do something bad and go out of the team, and the team will play one man down and later lose or something? So it was not my intention to go out of the team in our last game. Did you consider yourself as the most important player in Egypt, Antoy? The most important player in Egypt? Yeah. I will not say that. For me, every player is important in every game. So for me, it's all about teamwork. When we play, I communicate with my other teammates and to help the team to get the 3 points or win every game we play. So for me, I don't single every player out to say he is the most important player in the team or something. All players are important in anything. Okay, but let's say myself, you are the important player in Egypt and you are the great scorer, of course, Antoy. Yeah, like as you know, I was the goalkeeper last season. So we can say I was the goalkeeper for the season. But as to I am the best player, well, I do my best for all the fans to see and every coach or every body who watched the game to see. So I cannot say that on my own. Everyone who watched the game will know if I was the best player or I am the best player in the country. Antoy, can I ask you, you about your monthly salary and the other benefits you get in Saudi Arabia? No, I cannot discuss now in A. Yeah, yeah. Of course, of course. At last, what are the nicest memories
which will you you will carry with you, and what are the worst? Yeah, okay. I think for me, I will remember most of the players, first of all, and also the coaches I worked with. I have worked with so many good coaches, and one is with me here, Coach Ashraf. And also the players, I have Fatih here, Ash and Chokri. I will miss all of them so much. And I think all of the players, from the goalkeeper and to everyone and in the, our restaurant, those who cook for us, those who work in the club, the management, the president, everyone in the club, I will say I will miss everyone so much. Mm. If you offer to take one of the Ismaili players with you, who will be? I wish it will be many players because I cannot single out one player and take him with me. Yeah. congratulations again, John Antoy, and enjoy your time in Saudi Arabia. And thank you very much. Okay, thank you very much for this opportunity too. Thank you. Thank you, thank you. Father Yashif Kamel. كابتن اشرف خضر طبعا المدرب بتاعنا الاسماعيلي. كابتن اشرف, يعني العلاقه الحلوه ما بين الجهاز واللعيبه بتبان. الحمد لله, طبعا اخواتنا واللعيبه كلهم محترمين, واحنا بنتعامل معاهم كاسره واحده. في دايما بيبقى يعني دايما بيبقى في كلام بيننا دايما, زي ما بتكلم كده ان احنا فعلا اسره, لان بنبقى متعودين مع بعض معظم الوقت هنا. لعيبه مؤدبه جدا. انا بقول اللعيبه اللي موجوده دلوقتي, يمكن انا عاصرت مجموعات كتيره من اللاعبين في اوقات كتيره, يعني المجموعه اللي موجوده في النادي الاسماعيلي دلوقتي لعيبه صغيره, لعيبه محترمين جدا, كلهم متربيين. اعتقد ان هم بالخبرات الفتره اللي جايه هيبقوا ليهم شان كبير. صعب جدا في الكوره ان انت تتكلم عن فريق بيعمل احلال وتجديد بالصوره اللي فيها النادي الاسماعيلي, وتقدر تقول ان هو ماشي بالخطى اللي هو ماشي بيها دي. عنده 32 بونت, عنده زي ما بتكلم كده روح جماعيه بين اللعيبه وبين الجهاز وبين المسؤولين كمجلس اداره او كده. فالحمد لله رب العالمين, الناس تفتخر يعني بالنادي الاسماعيلي السنه دي. واحنا كمان بالنسبه لجون, يعني انا كنت موجود اول ما جون اجى في الجهاز, ودلوقتي انا موجود وهو بيمشي. هو لعيب محترم جدا جدا, غير ان هو فنيا حاجه محترمه, لكن كمان هو اخلاقيا هو عنده سنه عصبيه وبتاع وكده. لكن هو احنا بنتمنى له كلنا التوفيق, وربنا يكرمه الفتره اللي جايه, هيبقى حاجه من الحاجات الكبيره جدا. يعني شكرا لك كابتن اشرف. يعني الاستاذ احمد عبد الحليم, عضو مجلس اداره النادي الاسماعيلي. استاذ احمد, لو سالت حضرتك سؤال كده مباشر, يعني هداف الدوري المصري جون انتوي, انتوا كمجلس اداره قررتوا ان انتوا تبقوا للشباب السعودي, يعني قرار زي ده انتوا خدتوه بناء على ايه, وايه المقومات اللي دفعتكم ان انتوا تبقوا جون انتوي هداف الدوري المصري؟ اولا انا برحب بحضرتك وبرحب بكابتن مدحت شلبي وبرنامجكم الجميل اللي بكل الناس بتنتظره كل يوم. نمره واحد, انا عايز اقول ان قررنا في بيع جون انتوي جاء بالاجماع, بس عشان ايه محدش يزايد على اي حاجه في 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 في, في خصوص هذا الموضوع. رئيس النادي وجميع اعضاء مجلس الاداره الموافقه جت بالاجماع على قرار بيع جون انتوي. ليه؟ ايه المبررات؟ النهارده النادي او المجلس الاداره هو اللي بيقود دفه الامور او ربان السفينه في النادي الاسماعيلي. استشعر بالخطوره اللي بيمر بيها النادي خلال الايام دي. النادي بيعاني من ازمه ماليه طاحنه خانقه, مفيش ولا مليم كنا نقدر نقبض حتى مرتبات الموظفين, غير ساعات رئيس النادي بيتصرف وبيبعت الفلوس عشان نقبض الناس. عندي 25% الدفعه الثانيه من عقود اللعيبه, فيش ولا جنيه في الخزينه ولا جنيه في البنك, وكل الفلوس اللي كانت موجوده في البنوك اتحجز عليها عن طريق الضرائب. فالنهارده عندي عشان ادي ال 25% للعيبه, لو ما اديتهمش ال 25% النادي هيقع.
عندي ناس لازم اجدد لها العقود بتاعتها زي امثال الكابتن عمرو السوليه وامثال علاء لالا وغيره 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 وغيره. فالصفقه دي هي تعتبر الصفقه الاعلى في تاريخ النادي الاسماعيلي. انا راجل عضو مجلس اداره، دي رابع دوره ليا، دورات متقطعه، وعشرت وعيشت مجالس ادارات كتيره جدا. اعلى صفقه جت للنادي الاسماعيلي هي الصفقه دي على تاريخ النادي الاسماعيلي. جه قبل كده صفقه احمد حجازه ما كانتش بقدر الصفقه دي، صفقه اوتاكا ما كانتش بقدر الصفقه دي، وغيره وغيره وغيره. فدي المبررات اللي خلت مجلس الاداره يفكر في انه يبيع الكابتن جون انطوي. وبعدين النادي اللي انا عايز اقوله لجماهير الاسماعيليه انها ما تحزنش، انها تسعد، ان النادي بتاعها. ان الجماهير امتى تحزن؟ لما تلاقي النادي بتاعها وقع. النهارده كانت من غير الفلوس دي النادي هيقع خلاص. وبعدين النادي او اي نادي في الدنيا ما بيقفش على لعيب. الدنيا النادي الاسماعيلي ولاد، واللي جاب جون انطي هيجيب غيره، وفي لعيبه جايه ان شاء الله وهتبقى بنفس المستوى ان شاء الله. وبنقول مبروك لجون انطي وربنا يوفقه. سياده اللي هو فتحي بلبل مدير عام النادي الاسماعيلي، يعني خلاص حضرتك كنت بتعرف الفتره اللي فاتت النادي الاسماعيلي ممنوع من قيد اللعيبه الجديده، اي لعيب جديد، بسبب مستحقات اللاعبين الراحلين. شايف ان بيع جون انطي ده هيبقى فايده للنادي الاسماعيلي الفتره الجايه؟ طبعا تحياتي للكابتن مدحت والكابتن حماده. اكيد طبعا هيحل المشكله دي، ومشاكل كتيره جدا موجوده عندنا بصرف النظر عن تجديد لعيبه او 25%، في مشاكل اداريه كتيره محتاجه. طبعا انت عارف المورد الوحيد بتاعنا حاليا الحاج محمد ابو السعود، هو اللي بيغذي الخزينه عندنا. لكن طبعا الراجل كفايه كده، حرام يعني النهارده اكتر من 10 مليون دافعهم. فبالصفقه اللي موجوده حاليا ان شاء الله بنحل المشاكل كتير عندنا في النادي. بالاضافه ان في نقطه تانية من المبررات يمكن الاستاذ احمد ما قالهاش او ما ذكرهاش، وهي نقطه العقد بتاع جون 5 سنين، ممكن خلال 3 سنين، بعد 3 سنين ممكن يمشي ويحصل تعويض عن السنتين الفاضلين. فبالتالي فتره بسموها فتره يا احمد دي فتره حمايه. بالظبط كده، فتره حمايه. فاحنا نهرب من الحاجات دي كلها، والراجل ربنا يوفقه ويسعده ان شاء الله. يعني هناخد كلمه طبعا من اللعيبه شكري نجيب واحمد العش ومحمد فتحي، هيقولوا كلمه لجون انطوي كلمه. عايز اقول له مبروك، هداف الدوري السنه اللي فاتت، هداف الدوري السنه دي لحد دلوقتي. ربنا يكرمه بخطوه كويسه ليه، من احسن لاحسن ان شاء الله، ويحقق كل اللي اتمنى ان شاء الله. انا طبعا ببارك لجون على انتقاله للشباب السعودي، وان شاء الله انا شايف اللي هو افضل محترف في الدوري السنه دي. وان شاء الله انا وجهه نظري هيبقى طموح اعلى من الشباب السعودي كمان ان شاء الله، وببارك له وربنا يكرمه ان شاء الله. احب ابارك لجون على انتقال الشباب السعودي، وجون من الفرق الكويسه قوي اللي تفرق معايا فرقه، وانا ببارك له بقول له ربنا يوفقك ان شاء الله في اللي جاي باذن الله. طبعا كل الشكر طبعا للاستاذ احمد عبد الحليم اللي هو فتحي بلبل، كابتن شكري، كابتن احمد العش، كابتن محمد فتحي، كابتن اشرف. ولكن اخيرا كابتن مدحت، كابتن اشرف عايز يقول لجون كلمه اخيره. اوكي، واتس يور كوركت نيم؟ انطوي اور انطوي اور وات اكزاكتلي؟ كابتن مدحت. In Ghana, how we pronounce it is different from how they pronounce it here in Egypt. In Ghana, it's John Entry. But in Egypt, they pronounce it Antoy. Which you prefer? Yeah, Entry. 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 Okay. Thank you, Antoy, and enjoy your time again. Thank Which you I very prefer, much. No problem. If I'm in Egypt, they call me Antoy, I accept. If I go to Ghana, they yeah. call me the entry also, I accept. Okay, okay. Both of them are beautiful. Thank you very much, Antoy. Thank you very much. يعني خلينا نقول بسرعة اللي هو قاله. جون أنطوي طبعا هنئناه على العقد الجديد. سألته مدة عقدك في الشباب السعودي اللي هو هيمضي بكرة إن شاء الله في دبي قد إيه؟ قال 2.5 سنين. سألته عن كانت طموحاته إيه في مصر لما جه؟ قال هو طبعا كان جاي النادي كبير، النادي الاسماعيلي، وكان بيتمنى الحصول على بطوله الدوري العام معاه او على الكاس،
ولكن هو عمل كل ما يستطيع. أنا بختصر لكم يعني حواره. سألته عن هل هو واجه أي مشاكل من لحظة مجيئه إلى الإسماعيلية إلى لحظة مغادرته، قال إن كل علاقاته سواء بزملائه أو بالمدرب بتاعه أو بالإدارة بتاعته كانت على أكمل وجه وكانت رائعة جدا، وما بيعتبرش إن في مشاكل حقيقية حصلت. أنا سألته قلت له أنا خايف أسألك السؤال ده لا تزعل، لأن أنا نقدته في الماتش الأخير يا كابتن حمادة، الماتش اللي طرد فيه وأنا قلت له يعني قلت له هل أنت تعمدت إن أنت تطرد؟ لأن هو كان عارف من 10 أيام اللي هو رايح الشباب السعودي فأنا قلت له يعني ما تزعلش من السؤال ده، هل أنت تعمدت إن أنت تطرد؟ فهو أقسم إنه ده ما حصلش، ولكن هي كانت كورة ومش عارف إيه وهو تنرفز والكلام ده، ويمكن يعني قالوا في الحوار بتاع الزملاء إن هو عصبي شوية. سألته عن هل بيعتبر نفسه هو أهم لاعب في مصر؟ قال لا خالص، أنا ما بعتبرش نفسي كده وعمري ما قلت كده، وأنا لما بأجيد من خلال مجهودات كل الفريق وكل زملائي، لأن هم اللي بيصنعوا لي الفرص. كانت إجابة محترمة جدا، فأنا رديت قلت له لا إحنا بنعتبرك كده إن أنت واحد، وهو فعلا واحد من أهم اللاعبين الحقيقة وهداف. أحسن مهاجم في مصر فترة في الدوري ده السنة دي جون أنطوي. بالظبط. لكن الإسماعيلي اللي عمله ده هو جاي كان مغمور، والإسماعيلي هو اللي عمل جون أنطوي. سألته عن إيه الذكريات الحلوة اللي هيحملها معاه وإيه الذكريات اللي مش حلوة، فقال له إن هو استمتع جدا بالفترة اللي كان موجود فيها في مصر وكل الذكريات بتاعته جميلة جدا. آخر حاجة طبعا في الختام، كنا كلنا يعني مش عارفين اسمه، لأن إحنا ننطق اسمه واحد تاني ينطق اسم تاني، فلا إحنا طلعنا صح ولا هم صح ولا قالك رسمي أنتي جون أنتي. وخلي بالك محمد شيحة قاعد يقول لي اسم غريب جدا، هو ما قالوش يا شيحة مساء الأنوار.